مان خدا جو اي سنڌ جيجل ماء توسان پيار هيو، آهي ۽ رهندو. سلام سنڌ. سنڌ جي ثقافت اسان جي جان آ. سنڌ جي حفاظت اسان جو ايمان آ. سنڌ جي ثقافت اسان جي جان آ. سنڌ جي حفاظت اسان جو ايمان آ. سنڌ لئه زندگي اسان جي قربان آ. اجرڪ ٽوپي اسان جو نشان آ. ڪراچيء کان ڪشمور، ڪيٽي بندر کان ڪارونجهر تائين رهندڙ هر انسان تنهنجي بقا ۽ ثقافت جو محافظ رهندو، چپي چپي جو وارث رهندو. هي ڪراچي ڪنهن جي؟ اسان جي. سکر ڪنهن جو؟ اسان جو. لاڙڪاڻا ڪنهن جو؟ اسان جو. حيدرآباد ڪنهن جي؟ اسان جي. ميرپورخاص ڪنهن جو؟ اسان جو. هيء سنڌ سموري ڪنهن جي؟ اسان جي، اسان جي، اسان جي، اسان جي، اسان جي، اسان جي. سلام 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 اي سنڌ سلام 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 اي سنڌ. مهمان نوازي بي مثال آ. پلو سنڌ جو بي ڪمال آ. هر ڳوٺ سنڌ جو حسن و جمال آ. هاڻي هر ماڻهو ٿيو هم خيال آ. رکڻو هڪ ٻئي جو خيال آ. سنڌ کي نه مڃي ان جو زوال آ. حق سچ پيار اسان جو امام آ. ڪرڻو سنڌ ٽي وي کي بي سلام آ. حق سچ پيار اسان جو امام آ. ڪرڻو سنڌ ٽي وي کي بي سلام آ. سڄي سنڌ جيان ميرپورخاص واسين ثقافتي ڏياڙو جوش جذبي ۽ ثقافتي گيتن تي رقص ڪري Sindh T V network ۽ روزاني جيجل پاران قائم ڪيل ڪئمپ پوسٽ آفيس چوڪ تي پهچي ثقافت کي ڀيٽا پيش ڪئي. جيئن منهنجا مارو پيارا، سکيا هجن سانگي سارا. جيئن منهنجا مارو پيارا، سکيا هجن سانگي سارا. ڏک نه ڏسن کلندا رهن، سنڌ جا ماڻهو سڀئي. الا سائين سنڌ جي پارت اٿئي، الا سائين سنڌ جي پارت اٿئي. سنڌ جي پارت اٿئي، الا سائين سنڌ جي پارت اٿئي. جسقم جي مرڪزي اڳواڻ نجف لغاري، يوسف مڱريو، مصطفيٰ ڪوري جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي، نوجوانن پاران جهمريون هنيون ويون. نٿو جو سنڌ لئه لڙي، نٿو جو سنڌ لئه ڪڙي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي. نٿو جو سنڌ لئه لڙي، نٿو جو جيجل لئه ڪڙي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي. جا مرڪ وين مون کان کسي، تنهن مرڪ جو آ قسم. جيجل مٺڙيء جي ٿڃ جي هر سرڪ جو آ قسم. مان رت رنس جو ظالمو تنهن جي هر سرڪ جو آ قسم. هتي print media, Sindh T V. ڏهاڙو ملهائڻ آيا آهن ته اهي اهو پيغام به کڻي آيا آهن ته اسان پنهنجي شهيدن کي نه وسارينداسين. توهان جا سازش سٽي ته اسان جي نوجوانن جا روز ٻه ٻه لاش ڏئي اسان کي عيد جي موقعي کان روڪيندو ڏسو. ڏسو ۽ اکيون کولي ڏسو، هي سنڌي قوم جا پنهنجهڙا اڄ وڏي جوش ۽ جذبي سان توهان جي سازشن کي ناڪام ڪرائيندي هتي موجود آهن، پنهنجا سينا ساهي آيا آهن، مرڻ لاء تيار آهيون. هي اسان سنڌي قوم جو عيد جو ڏهاڙو آهي، هن سڀني کان مٿي اسان ڇو ته اسان ۾ هتي هن ڏهاڙي تي ته نه هندو نه مسلمان اسان صرف هڪڙي سنڌي قوم جو عيد جو ڏهاڙو آهي، ان جي لاء اسان کي وڌ کان وڌ خوشي آهي ته هي سڄي سنڌي قوم جو عيد جو ڏهاڙو اٿس. کي سڀني کي خراج تقسيم پيش ڪيون ٿا ۽ انهن کي جو هن ڏهاڙي تي گڏ ٿي ڪري هنن پنهنجي. جيڪو آهي سو جذبات جو اظهار ڪيو اٿن ۽ سنڌي قوم هئڻ جو هڪڙو ثبوت ڏنو اٿن. ان جي لاء اسان سڀني سنڌي قوم کي جيڪو هن عيد تي مبارڪباد پيش ڪيون ٿا وڌ کان وڌ. اسان سمجهون ٿا ته هي جيڪو قومي ڏهاڙو آهي انهي سنڌ ۾ وڏو شعور ڏنو آهي ۽ سنڌ جي هيٺون جيڪو نسل آ معصوم جيڪو نسل آ ان ۾ اهو پيغام تيزي سان اڀريو آهي ۽ اڃا به اڀري پيو. اسان سنڌين جي هڪڙي الڳ تهذيب، تاريخ ۽ ثقافت آهي. توهان ڏٺو هوندو ته هن ڏهاڙي ملهائڻ جي ڪري ئي اڄ سنڌ جي هر اسڪول ۾ هر جاء تي جيڪو آهي سو ثقافتي پروگرام ٿين ٿا ۽ هزارين ٻار جيڪي توهان جي سامهون بيٺا آهن اها انهي جي نشاني آهي ته هن ڏهاڙي ملهائڻ جي ڪري هي جيڪو نوجوان نسل آهي سنڌ کي هميشه ياد رکندو ۽ سنڌ جي لاء جدوجهد ڪندو ۽ سنڌ جي لاء وڙهندو. آئون ڊاڪٽر ڪريم راڄپر کي قومي سلام پيش ڪيان ٿو جن اهڙي ماحول ۾ به هن پروگرام کي هن ڊسمبر ثقافتي پروگرام کي برقرار رکيو ۽ اسان پنهنجي قومي تحريڪ جي حساب سان ان کي وڏو ساراهه جوڳو عمل سمجهون ٿا. Sindh توکي سلام. سنڌ سلامت سلامت سنڌ سلامت سنڌ سلامت سنڌ سلامت سلامت سنڌ سلامت سنڌ سلامت سنڌ سلامت سلامت سنڌ سلامت سنڌ سلامت سنڌ سلامت سلامت سنڌ سلامت سنڌ سلامت. اي سنڌ توکي سلام. سنڌ سلامت سلامت سنڌ سلامت سنڌ سلامت سنڌ سلامت سلامت سنڌ سلامت سنڌ سلامت سنڌ سلامت سلامت سنڌ سلامت سنڌ سلامت. لاشاري اتحاد جي انعام لاشاري، عبدالشڪور لاشاري جي اڳواڻي ۾ باء پاس کان پوسٽ آفيس چوڪ تائين ريلي ڪڍي وئي. ورقي سانگي منهنجا ڏسو اجرڪن سان ڏسو اڄ ٽوپين سان پٽڪي ڪهاڙين سان ڏسو اڄ ٽوپين سان پٽڪي ڪهاڙين سان آيا ٿئي آيا ٿئي آيا ٿئي مار منهنجا ڏسو اڄ ٽوپين سان ورقي سانگي منهنجا ڏسو اجرڪن سان ڏسو اڄ ٽوپين سان پٽڪي ڪهاڙين سان ڏسو اڄ ٽوپين سان پٽڪي ڪهاڙين سان آيا ٿئي آيا ٿئي آيا ٿئي مار منهنجا ڏسو اڄ ٽوپين سان. بلاول ڀٽو ورڪرز آرگنائيزيشن جي اڳواڻن سيد الطاف شاهه، اذان شاهه، عاشق پنور، جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي، P P M P A Khairunnisa Mughal rally ۾ پهتي، نوجوانن پاران جهومريون هنيون ويون. سنڌ ٽي وي نيٽ ورڪ ۽ روزاني جيجل پاران 7 ڊسمبر اڄ ثقافتي جيڪو ڏهاڙو ملهايو عيد جيان ڪري ماڻهن ملهايو انهي کي توهان ڪيئن ٿا ڏسو جيڪو ثقافتي ڏهاڙو اسان اعلان ڪيو. بسم الله الرحمٰن الرحيم سڀني کان پهرين ته آئون سنڌ ٽي وي وارن کي ۽ پوري قوم کي مبارڪباد پيش ڪندس اڄوڪي ڏهاڙي جي ۽ انهن کي لک لک مبارڪون هجن ۽ اسان جي دعا آهي اسان جو سنڌ صوبو سدا ائين آباد رهي شاد رهي جيئن ته شاهه صاحب به فرمايو آهي سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. ٻي ڳالهه آئون اها چوڻ چاهيندس ته سنڌ جي جيڪا ثقافت آهي ڪنهن به تعريف جي محتاج ڪونهي ڇو ته صرف ثقافت ڪونهي پر 5000 سال پراڻي تهذيب آهي ۽ تهذيبن کي ياد رکڻ جيڪو آهي اهو وڏو ڪم هوندو آهي ڇو ته دنيا جو اصول آهي ڪه جيڪڏهن توهان پنهنجي شناخت پاڻ نٿا رکي سگهو ڇو دنيا ۾ الاهي لاها چاڙها اچن ٿا معاشي سماجي سياسي انهن ۾ جيڪي قومون پنهنجي شناخت برقرار نٿيون رهي سگهن ان کي وري ٻيون قومون حاوي ٿيو وڃن ۽ اسان جي قوم جيڪا سنڌي قوم اها آهي مزاجن طبيعتن ايتري ساده ۽ اٻوجهه آهي ڪي اهي جيڪي لاها چاڙها اسان جي معاشري ۾ ٿي آيا انهن ۾ هو انهن کي اها خبر ئي ڪونه هئي انهن کي صرف اها خبر هئي ڪي سنڌي آهيون باقي انهن کي اها خبر ڪونه ته اسان جي تاريخ ڪيتري رچ آهي ۽ اسان جي اهميت ڪيتري آهي ان تاريخ جي. سنڌ ٽي وي کي وڏو هڪڙو ڪريڊٽ وڃي ٿو اهو ڪي اهي ڏهاڙو ملهائي ۽ ڪجهه مخصوص ڏينهن اهڙا جيڪي آهن سال ۾ انهن سنڌي ماڻهن کي پنهنجو شعور اجاگر ڪرڻ جو موقعو ڏنو، نه صرف موقعو ڏنو پر ٻارن سان گڏ ڪيترائي اهي ماڻهو جيڪي پنهنجي تاريخ کي وساري ويٺا هئا ته سنڌ جي يا سنڌي ثقافت جي اهميت ڇا آهي انهن به وري سکڻ شروع ڪيو، تاريخ کي ياد ڪرڻ شروع ڪيو ۽ هي جيڪي ورجائي ورجائي اسين سڀ ڊبيٽ ڪندا آهيون سنڌي ڏهاڙن تي ان سان واپس کان انهن ۾ اهو شعور ٿيو آهي ڪي هو اها قوم آهي جيڪا ڪنهن کان به گهٽ ڪونهي. جيئن ته peoples party ۽ Bilawal worker organisation جي عهديدارن اسان جي مد ليڊز ونگ جي عهديدارن ڏينهن سان گڏجي اڄ ڪلچر ڊي جي حوالي سان جيڪو ڏهاڙو ملهايو آهي جنهن منجهه جنهن نموني سان سنڌي ماڻهن جي شرڪت آهي ان ثابت ڪري ڏيکاريو آهي ته سنڌ بلاول سان آهي ڀٽي سان آهي ۽ هميشه رهندي. سڀ کان پهرين ته آئون شڪريو ادا ڪندوسان سنڌ ٽي وي وارن جو جن هن علم کي کنيو ۽ اهو علم هاڻي انشاء الله تا قيامت توڻي هلندو رهندو ۽ سنڌ جي ثقافت هميشه اسان ملهائيندا رهنداسين. سنڌ ٽي وي علم کي کڻي هميشه سنڌ کي عزت ڏنو آهي اهو اگر آئون نه چوان ته ناانصافي آهي جڏهن آصف صاحب ٻاهر ملڪ ۾ هو ان کي طعنا ڏنا ڪي پينٽ شرٽ ۾ سنڌي ٽوپي پاتل آهي ته پاڻ سڀ سنڌي غصي ۾ اچي وياسون ڪي هي ڪير هوندا اسان جو اجرڪ ۽ ٽوپي جو توهين ڪرڻ وارو. ڪلهه کان اسان جو جيڪو آهي بلاول جو ليڊر رهنما هتي ميرپورخاص ۾ آهي الطاف شاهه ان هتي ڪئمپ لڳايو آهي رات کان هنن خوب انجواء ڪيو آهي. ڇا جي ڪري انجواء ڪيا آهن اسين عيد کان وڌيڪ ان ڪلچر کي انجواء ڪيون ٿا. ڪيون ٿا جهڙو عيد جو ڏيهاڙو آ سڀ سنڌي ڀائر ۽ بنا نسل جي بنا زبان جي سڀ سنگت جهڙو ٽوپي اجرڪ پائي جي نڪتا آهن جهڙو عيد جو ڏيهاڙو آ ۽ اهو اعزاز آئون سمجهان ٿو انهي ڪري ٿيو اسان کي ڪي اسان جو ڪو چيئرمين آصف علي زرداري جڏهن افغانستان جي وزٽ تي ويو ته هتي هن تي تنقيد ڪئي، ڪجهه اينڪرن پنجاب جي اينڪرن هن تنقيد ڪئي ٽوپي تي ڪيو پاڪستان جو صدر ۽ سنڌي ٽوپي ۾ ڇو ته انهي ڪاوڙ ۾ اچي اسان جو سنڌ ڌرتي جا ۽ سنڌ ٽي وي خاص ڪر ان شي کي محسوس ڪيو راڄپر صاحب کي مان هي جيڪا آهي اسان جي ڪلچر تي حملو آهي انهي ڪري ان ڏهاڙي کي ان حساب سان جڏهن بنياد رکي 7 ڊسمبر جي ته ان سلسلي کي اڄ تائين اسان عيد جي ڏهاڙي حساب سان سنڌي ماڻهو خاص ڪر سنڌي ماڻهو ۽ پلس ٻيا طبقا به اڄ اسان جا ٽوپي اجرڪ پائي ۽ محسوس ٿا ڪن ڪي اڄ سنڌ آ ۽ سنڌ ۾ ڀٽو آ ۽ ڀٽو هو آهن جيڪا سنڌ کي سنڀالي ويٺا آهن انشاء الله تعالي اهي ڏهاڙا ملهائينداسين تا قيامت ملهائينداسين ۽ سنڌ ڌرتي جو اها اجرڪ ٽوپي مان ۽ شان آ. اڄ سنڌي ٽوپي اجرڪ جو ڏينهن آهي. اهو جيئن اسان جي لاء عيد جو ڏينهن هوندو آهي ايئن ڏينهن هوندو آهي. اسان پنهنجي هن ڏينهن کي هي جيڪي اسان مون کي هڪڙي ڳالهه جو افسوس ٿئي ٿو جيڪي هي سنڌ ۾ رهن ٿا سنڌ ۾ رهڻ وارا سڀ سنڌي آهن پوء انهي ڏينهن تي هي دڪانون ڇو نه ٿا بند ڪن انهي ڏينهن تي ڇو نه ٿا دڪانون بند ڪري هن پنهنجي ڏينهن کي. ملهائين جي عيد جي ڏينهن به ته ٽي ڏينهن موڪل ڪندا آهن نه. هنن کي ائين موڪل ڪرڻ کپي، پنهنجي ڏينهن کي ملهائڻ کپي. سنڌ ۾ رهڻ وارا چاهي ڪنهن به پارٽ ڪنهن به پارٽي سان ڪنهن قوم سان ڪنهن سان به واسطو هجي پر سنڌ ۾ رهڻ وارا سڀ سنڌي آهن جيئن ته اسان سنڌ ۾ رهڻ وارا اسان جا سڀ سنڌي آهن. رهي سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. رهي سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. سدا جي منجهه سنڌ اوهان، سدا جي منجهه سنڌ اوهان، سدا جي منجهه سنڌ اوهان، سدا جي منجهه سنڌ اوهان. سنڌ اسان جي جيجل آ، جيجل تي سر ڏينداسين، ملي سڀئي اسين ماروئڙا، جوش مان نعرا هڻنداسين. سدا جي منجهه سنڌ اوهان، سدا جي منجهه سنڌ اوهان. سنڌ اسان جي جيجل آ، جيجل تي سر ڏينداسين، ملي سڀئي اسين ماروئڙا، جوش مان نعرا هڻنداسين. سنڌ امن جي ڌرتي آهي، ظلم نه ڪنهن تي سهنداسين، محبت جا ڀر جهول هٿن سان جهنگن برن ۾ ونڊينداسين، مانواري آ تنهن جي مٺي سان مٺي اکين سان چمنداسين. اڪثريتي هندو پئچات جي اڳواڻن هيرو راوتو جي اڳواڻي ۾ ريلي ڪڍي ڏانڊيا راند ڪيو. توهان جا ارادا ناڪام ٿي ويا ۽ اهي سنڌي ماڻهو گڏ ٿيا ۽ انهن ماڻهن جا جيڪي توهان سان زيادتيون ٿا ڪريو سنڌي ماڻهن سان سڀاڻي توهان کي انهن جو احتساب ڏيڻو پوندو توهان کان احتساب جيڪو آهي سو ورتو ويندو. جي چوندا آهن ته حق هميشه گهرڻ کان ناهن وٺبا، حق گلي ۾ جهلي وٺبا آهن ته سنڌي ماڻهو ائين حق وٺڻ به سگهي ٿو. سنڌي ماڻهن ۾ اها به سگهه آهي. سنڌي ماڻهن جي لاشن تي جڏهن ان جا مائٽ ٿا پهچن تڏهن به اهي سلام ٿا پيش ڪن. تنهنجي ڪري سنڌي ماڻهو وڏو دلير آهي ۽ اڄوڪو ڏهاڙو جيڪو سنڌ ٽي وي ۽ سنڌ جيجل پاران جيڪو اهو ملهايو ويو آهي اهو سڄي دنيا جي لاء ميسيج آهي سنڌي ماڻهو پر امن آهي سنڌي ماڻهو پيار ۽ محبت جو ميسيج ڏئي ٿو مهرباني توهان دوستن جي. لغاري اتحاد جي علي رضا لغاري ۽ شيرل لغاري، سومرا اتحاد جي يوسف سومرو، مجيد سومرو ۽ تحريڪ انصاف جي ڪامران ميمڻ جي اڳواڻي ۾ ريليون ڪڍيون ويون، نوجوان پاران جهمريون هنيون ويون. گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا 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 جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. هي اسان لاء عيد جو ڏينهن آهي. انهي کي وڏي ڪاميابي چئبي ميڊيا جي انهي ۾ اهم ڪردار دوستن جو آهي. سنڌ ٽي وي وارا تمام جيڪي دوست آهن ميڊيا وارا انهن جا اسين دل جي گهراين سان ٿورائتا آهيون لغاري اتحاد وارا. مان چوندس ته سنڌ ڪڏهن به جاڳندي رهندي، ڪير به دوست اسان جي سنڌ ماء کي هٿ نه لائي سگهندو. جسقم آريسر گروپ جي اڳواڻ وڪيل علي حسن چانڊيو، قومي عوامي تحريڪ جي غلام مصطفيٰ لغاري، ايس يو پي جي مسعود وساڻ مک تقريب ۾ پهتا. جي لاء عيد جو ڏهاڙو آهي، اڄوڪي ڏينهن تي اسان پنهنجي تهذيب کي اجاگر ڪيو آهي، سنڌ صدين کان خوشحال رهي آهي، جن سنڌ جي جدوجھد جي لاء، سنڌ جي خوشحالي جي لاء، سنڌ جي آجپي جي لاء، سنڌ جي سچائي جي لاء جدوجھد ڪئي آ ۽ بشير خان، آصف پنهور، سرائي قربان اهڙن جوانن سنڌ جي لاء پنهنجي جانين جا نذرانا ڏنا آهن، توهان جي لاء جانين جا نذرانا ڏنا آهن، توهان جي لاء قربانيون ڏنيون آهن، سنڌ جي خوشحالي جي لاء قربانيون ڏنيون آهن، سنڌ جي آزادي جي لاء قربانيون ڏنيون آهن، سنڌ جي تهذيب جي لاء قربانيون ڏنيون آهن، سنڌ جي ثقافت جي لاء قربانيون ڏنيون آهن، سنڌ جي ٽوپي ۽ اجرڪ جي لاء قربانيون ڏنيون آهن ۽ اهي قربانيون رائيگان نه وينديون، انهن قربانين جو نتيجو آهي جو اڄ سنڌ رنگن سان ٽوپي، اجرڪ ۽ ثقافت سان رنگجي وئي آ، مالا مال ٿي وئي آ، سنڌ سدائين خوشحال رهي آ، خوشحال رهندي، سنڌ کي ڪير به مائي جو لال جيڪو آ ٽڪرا نه ٿو ڪري سگهي، ورهائي نه ٿو سگهي، جيستائين هي اجرڪ وارا، ٽوپين وارا، پٽڪي وارا سلامت آهن، گڏ آهن ۽ پاڻ ۾ متحد آهن. جيئي سنڌ سدا جيئي. توهان اسان کان سکندؤ، اسان توهان کان سکنداسين. هئڻ ته ائين کپي ته پاڻ سڀ ڏک ۾ ورتل آهيون، اسان جا قومي ڪارڪن شهيد ڪيا ويا آهن، خالد محمود سومرو شهيد ڪيو ويو آهي پر ڏک کي طاقت ۾ تبديل ڪرڻ جو ڏينهن به اڄ آهي، اچو ته گڏ ٿيون ڏک کي طاقت ۾ تبديل ڪريون ۽ سنڌ ڏي جيڪو به ميري اک ڪري نهاري ان جا ٿوڏا ڪڍي ڇڏيون. ساٿيو! اسان سڀ هڪ آهيون، سنڌ هڪ آهي، ماڻهو هڪ آهن ۽ ڀلي ڪنهن کي ٽوپي پاتل هجي، ڪنهن کي اجرڪ پاتل هجي، ڪنهن کي ڪهاڙي هٿ ۾ هجي، هي جهنڊا جيڪي آهن، هنن سڀني جهنڊن ۾ جيڪو ڳاڙهو رنگ آهي، جيڪو ڳاڙهو رنگ آهي، انقلاب جي نشاني آهي، اهو منهنجي جهنڊي ۾ به آهي، اهو توهان جي جهنڊي ۾ به آهي، اهو ترقي پسند وارن جي جهنڊي ۾ به آهي، سڀني ۾ آهي. جي سر. اڄوڪو ڏينهن پنهنجي ثقافت سان محبت ڪرڻ جو ڏينهن آهي ۽ انهي تي اهو اسان پنهنجي اظهار ڪرڻ جو ڏينهن آهي ته اسان پنهنجي ثقافت تي پنهنجي ريتن تي رسمن تي اٿڻ تي ويهڻ تي اسان کي پنهنجو فخر آهي اسان پاڻ پاڻ ۾ ٻڌي ڪيون اتحاد ڪيون پنهنجي رنگ نسل زبان مذهب ٻولين کان وڌيڪ ماڻهن کي پنهنجي پاڻ ۾ پيار محبت ڪيون. هاشم ننگر مان گل محمد پنهور جي اڳواڻي ۾ ريلي نڪتي. جيجل تي سر ڏينداسين، ملي سڀئي اسين ماروئڙا، جوش مان نعرا هڻنداسين. سدا جي منجهه سنڌو مان، سدا جي منجهه سنڌو مان. سنڌ اسان جي جيجل آ، جيجل هٿن سان جهنگن برن ۾ ونڊينداسين. مانواري آ تنهنجي مٽي سان مٽي اکين سان چمنداسين. اسان جيڪو هاشم نگر مان جيڪي ريلي نڪتي آ گل محمد پنهور جي اڳواڻي ۾ انهن سان ڳالهه ٻولهه ڪريون انهن جو ڇا چوڻ. سر توهان کي اڄ ڪيئن پيو لڳي 7 ڊسمبر عيد وارو ڏياڙو سنڌ ٽي وي ۽ جيجل پاران جيڪو اڄ ملهايو پيو وڃي. سائين اگر سچ پڇو ته هي اسان کي ڏاڍو وڏو ۽ اسان جي لاء قومي ڏيهاڙو آهي ۽ ائين منظر لڳي ٿو گهرن ۾ خوشيون لڳيون پيون آهن ننڍڙن ٻارن جي منهن تي رونق لڳي پئي آهي ٽوپي اجرڪ پائي هي هڪڙو اسان جو عيد جو ڏيهاڙو آهي ۽ بلڪل آهي عيد جو ڏيهاڙو ايڏي خوشي اسان کي عيد تي هوندي آهي جيتري هينئر اسان کي ٽوپي اجرڪ واري ڏيهاڙي تي آهي. اڄ جيڪو ثقافتي ڏيهاڙو ملهايو پيو وڃي عيد جيان ڪري ان کي توهان ڪهڙو ٿا ميسيج ڏيڻ چاهيو؟ هي حقيقي ۾ اسان جي عيد جو ڏينهن آهي ۽ هميشه اسان هن عيد جي ڏينهن کي عيد جي نموني سان ڀرپور نموني سان ملهائيندا آهيون ۽ آئون ٿورائتو آهيان توهان نذير ڀاء جو جنهن هميشه اسان کي انوائيٽ ڪيو ۽ سٺي موٽ ڏني اسان به هميشه توهان سان هم قدم رهي انشاء الله سنڌ سدائين هي ثقافت ۽ سنڌ ٽي وي سان گڏ رهنداسين مهرباني. ڪيئن پيو لڳي اڄ وارو ڏيهاڙو توهان کي؟ ڪينٽ کان آيا آهيون هتي ڏيهاڙو ڏسڻ جي لاء مونکي تمام خوبصورت لڳي پيو ڏاڍي خوشي آهي اسان سڀني کي هر سال اهو ڏيهاڙو لازمي ملهائڻ گهرجي تمام سٺو. عيد کان ڏينهن وڌيڪ سائين سٺو لڳندو آهي هر سال اسان ائين جوش ۽ جذبي سان ملهائيندا رهندا آهيون. سر سڀ کان پهرين ته جس ڪنداسين سنڌ ٽي وي وارن کي جي تمام سنڌ جو ساٿ ڏيندي رهي آهي هي اسان جو عيد جو ڏينهن آهي ٽوپي اجرڪ اسان کي ملهائڻ کپي. اسان جو شان آ ۽ اسان کي ڪنهن به ڪا ڳالهه کان روڪيو نه وڃي سنڌ ثقافت زنده باد. مالي ڪالوني مان سيد بابو شاهه، عوامي سجا تحريڪ جي صالح ڪوري ۽ ايس ٽي پي جي ڪريم ڪيريو، گلزار مگسي جي اڳواڻي ۾ ريليون نڪتيون. سنڌ ڌرتي اسان جي ماء آهي، هن جي رکوالي ڪرڻ، هن تي آنچ نه اچڻ اسان جو فرض آهي. سنڌ ٽي وي وارن جا جن سنڌي چينلن هن ڏهاڙي کي اجاگر ڪيو آهي، هن ڏهاڙي لا اسان کي. شعور ڏنو آ، اسان سنڌي قوم ۾ وڏو شعور آيو آ ۽ اڄ کان پوء هر ڏينهن اسين عيد جي ڏينهن کان وڌيڪ هن ڏينهن کي سمجهون ٿا. سنڌ سڄي ڏکن ۾، ڏکن ۾ جيڪو ثقافتي ڏهاڙو اسان ملهائي پوء به اسان دل کي خوشي پيا ڏيون ته اسان زنده قوم آهيون، پنهنجو ثقافتي ڏهاڙو جوش ۽ جذبي سان ملهائي رهيا آهيون. هي اسان جو عوام سجاڳ تحريڪ جو قافلو جيڪو پهتو آهي، جنهن جي صرف ٽن يا کان چئن مهينن جي جدوجهد ۽ محنت ۽ ان ۾ هتي اسان پهتا آهيون، جيڪي هي ريلي جي صورت ۾ پهتا. آئيندي سال هن ثقافت ڏهاڙي سان جيڪو عوام سجاڳ تحريڪ جي ريلي ايندي اها ميرپورخاص جي پهرين نمبر تي انشاء الله ريلي هوندي. سرهندي ڪالوني مان پير مزمل جان سرهندي، جهلوري مان حميد مهر، عيسائي برادري جي خالد پرويز ۽ ڪڇي برادري جي ڏيارام ڪڇي، رند برادري جي شير محمد رند، جساف جي وقاص جلباڻي جي اڳواڻي ۾ ريليون نڪتيون. جيئي منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان جيئي منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان اباڻي وطن تان سنڌ جا چمن تان اباڻي وطن تان سنڌ جا چمن تان جيئي منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان اباڻي وطن تان سنڌ جا چمن تان اباڻي وطن تان سنڌ جا چمن تان. ٿيس ٻچو نه قائل هجي، جيڪو منهنجي مٺڙي ٻولي ڏانهن نه مائل هجي، تنهن سان ڪهڙو ڀلا منهنجو ناتو هتي، تنهن کي چئو منهنجي نگري مان نڪري وڃي، تنهن کي چئو منهنجي سنڌڙي مان نڪري وڃي. سنڌ جو ڪلچر به سنڌي عوام جي هزارين سالن جي گڏيل رهڻي ۽ صدين جي زندگي جو باعمل مقصد ۽ ان جو فلسفو آهي. سنڌ وٽ ثقافت جا جزا مڪمل طور موجود آهن، جنهن ۾ سماجي ادارا، رسم و رواج، ادب ۽ مذهبي عقيدا اچي وڃن ٿا. سنڌ جو ڪلچر صرف ٽوپي ۽ اجرڪ نه آهي پر سنڌ جو ڪلچر آهي پر ته سنڌ جا ماڻهو پنهنجي ڌرتي ۽ پنهنجي وطن سان محبت ۽ عقيدت جو جذبو رکن ٿا. منهنجا دوستو سنڌ جو ڪلچر آهي ته سنڌ جا ماڻهو هڪ ٻئي ۾ ڀائيچاري سان پيش اچن ڇو جو اسان جا دشمن اسان کي ٽوڙڻ جي سازشون ڪندا آهن ۽ اسان جي نالي تي هو غلط ڳالهائيندا آهن ۽ سنڌ کي ٽوڙڻ جي سازش ڪندا آهن، اسين انهن دشمنن کي ٻڌائڻ چاهيون ٿا ته مرسون مرسون سنڌ نه ڏيسون، مرسون مرسون سنڌ نه ڏيسون. هميشه محبت ٻڌي جو پيغام اسان جي ڌرتي امن سلامتي جي مرسون مرسون سنڌ نه ڏيسون سنڌ جا ڇا هڪڙو انچ به ڪونه ڏينداسين. مهرباني توهان ائين هميشه مسڪرائيندا گڏجي رهندا رهو پنهنجي اولاد کي تعليم جي تربيت ڏيو تاڪه هي ماڻهو جيڪي اسان تي چوندا جاهل آهن سنڌي هنن کي اسين ٻڌائينداسين انشاء الله اسين هڪ آهيون ائين ئي سدائين جي گڏ اڄ ٿيا آهيو هميشه ائين گڏجي سنڌ جي محبت ڪيو توهان سڀنين کي اهو ئي ڏيڻو آهي درس امن سلامتي جو نه ڪو هتي ڪا انتها پسندي نه ڪو ڇا سدائين سڀ گڏ هجو Sindh T V K T N Kawish ۽ سڀن جا مشڪور آهيون جو هن سڀن سنڌين کي گڏ ڪرڻ ايڪتا ڏينهن جي مبارڪباد پيش توهان سڀن سنڌين کي سدائين لک مبارڪ. پنهور برادري جي آصف پنهور، خالد پنهور، عاشق پنهور جي اڳواڻي ۾ ريليون نڪتيون. بلوچ اتحاد جي سردار يعقوب بلوچ، ڪاٺڙي مان عمر جروار، ويسرو مان محمد فقير مڱريو، مسلم ليگ ف مان فقير خان محمد هنڱورجو جي اڳواڻي ۾ ريليون ڪڍيون ويون. کاڻ مان راجا ظهير جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي. مک تقريب ۾ سياسي سماجي، شهري، وڪيل، اديب، شاعر، فنڪار پهتا. نوجوانن پاران هٿن ۾ ڪهاڙيون کڻي ثقافت کي ڀيٽا پيش ڪئي وئي ۽ گيتن تي رقص ڪندا رهيا. جهڙي پياري سنڌ تهڙا سهڻا سنڌي ماڻهو، سورهيه ۽ سرويچن جو هي آهي ديس اباڻو، ڪارونجهر جي ڪور مٿي مورن جون پڪارون، جيئي جيئي منهنجي سنڌ منهنجا جيئن مارو، جهڙي پياري سنڌ تهڙا سهڻا سنڌي ماڻهو، سورهيه ۽ سرويچن جو هي آهي ديس اباڻو، ڪارونجهر جي ڪور مٿي مورن جون پڪارون، جيئي جيئي منهنجي سنڌ منهنجا جيئن مارو، جيئي جيئي منهنجي سنڌ منهنجا جيئن مارو. لاڙ اتر ڪاڇي تر جا سچا ماڻهو سارا. لاڙ اتر ڪاڇي تر جا سچا ماڻهو سارا. ٻولي جن جي محبت واري پاڻ به آهن پيارا. ملڻ جا به مٺا جهڙيون آکي سنديون لارون. جيئي جيئي منهنجي سنڌ منهنجا جيئن مارو. جيئي جيئي منهنجي سنڌ منهنجا جيئن مارو. پهرين ڳالهه ته آئون سنڌ ٽي وي وارن کي ۽ سنڌ ٽي وي جي پوري ٽيم کي لک لک مبارڪون ڏيندس ۽ مون کي الائي گهڻي خوشي ٿي رهي آهي ڇو جو اڄ اسان جا سنڌ جا جيڪي به ماروئڙا آهن جهانگي اڙا آهن ٻار ٻڍا ننڍا توڙي وڏا سڀ هڪ آهن الائي ڇو انهن کي ڏسي منهنجي دل کي ايڏي خوشي پئي ٿئي ايڏي خوشي مون کي عيد جي ڏينهن به ناهي ٿيندي جيڏي خوشي مون کي اڄ جي ڏينهن پئي ٿئي ۽ جڏهن به آئون چوان ٿي اهي اهڙا ڏهاڙا روز ملهائڻ کپن ڇو جو دل کي به خوشي ٿئي ٿي جڏهن اسان جا سنڌ جا جيڪي به ماروئڙا آهن ايڪي ۾ هوندا آهن ٻڌي ۾ هوندا آهن ته الائي دل کي سڪون ملندو آهي ۽ دل مان اها ئي دعا نڪرندي آهي ته الله ڪري اسان جي سنڌ سدائين ائين آباد ۽ خوشحال هجي شال الله سائين ڪنهن نظر کان اسان جي سنڌ کي بچائي. ماشاء الله الائي سٺو لڳو اڄ ۽ الائي مزو آيو. اسان جام خوشي ٿي آهي اسان کي هي ڏينهن اچڻ کپي ۽ ايم سو هيپي ڪي هي ڏينهن اچي ٿو اسان هن ڏينهن جو تياري ڪندا آهيون جڏهن به هي ڏينهن ايندو آهي اسان جي لاء عيد کان وڌيڪ آهي اسان جا سنڌي ماڻهو آهن آئون سڀنين کي وش ٿي ڪريان هيپي اجرڪ ڊي جي باري ۾ ۽ سڀنين کي هي ٺاهڻ کپي ضروري نه آهي ڪي سنڌي صرف هي ڪلچر ڊي ٺاهين سڀني سنڌ سڀ سنڌ ۾ جيڪي به رهن ٿا جيڪي به ڪاسٽون وغيره سڀنين کي هي سيليبريٽ ڪرڻ کپي ڇو جو سڀ هڪ آهيون پاڻ ته سڀنين کي هي سيليبريٽ ڪرڻ کپي ۽ سٺو لڳيو اڄ 7 ڊسمبر تي هي ڏينهن ٺاهيو سڀنين کي ڏٺو اجرڪ ٽوپي پائيندو تو آئم سو هيپي ڪي هي ڏينهن ڪرڻ کپي ۽ منهنجي طرفان سڀنين کي ٽوپي اجرڪ ڊي مبارڪ. رهي سدا سنڌوء جي جهولي ماروئڙن جي مٺڙي ٻولي رهي سدا سنڌوء جي جهولي ماروئڙن جي مٺڙي ٻولي. گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امر جا نعرا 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 جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن سنڌڙي مالا مال هجي هر ماڻهو هڪ خوشحال هجي موجن ۾ پيا راند رهن هي ننڍڙا ٻار پيارا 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 جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن جيئي سنڌ جيئي جيئي جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن جيئي سنڌ. او سنڌي ٽوپي اجرڪ وارا پنهنجي سهڻي سنڌ جيئي او ٿر لاڙ اتر وارا پنهنجي جيجل ماء جيئي ٿر لاڙ اتر وارا پنهنجي جيجل ماء جيئي سنڌي ٽوپي اجرڪ وارا پنهنجي سهڻي سنڌ جيئي ٿر لاڙ اتر جا پيارا پنهنجي جيجل ماء جيئي ٿر لاڙ اتر جا پيارا پنهنجي جيجل ماء جيئي. جيڪو هي قومي عيد جو جيڪو ڏهاڙو آهي ان کي اسين پنهنجي هولي، ڏياري يا عيدن کان وڌيڪ جيڪو آهي سو ان کي سمجهون ٿا ڇاڪاڻ ته هي اسان جي ماتر ڀومي سنڌ جي ثقافت، سنڌ جي ڪلچر، سنڌ جي جيڪو تاريخ جي حوالي سان هي ڏهاڙو آهي، سنڌي ماڻهن جي متحد، ٻڌي ۽ ايڪي جو ڏهاڙو آهي، جيڪي سنڌي ماڻهو پرامن رهيا آهن ۽ سنڌي ماڻهن جو ميسيج، سنڌي ماڻهن جو پيغام سڄي دنيا ۾ پيار ۽ محبت جو پيغام ويو آهي ۽ سنڌي ماڻهو مذهبي انتها پسند جي خلاف آهن ۽ اڄ اهو اسٽيبلشمينٽ کي ۽ ڌرين کي اهو پيغام ٿا ڏيڻ چاهيون ته سنڌي ماڻهن ڏنو آهي ته سنڌي ماڻهو متحد آهي، سنڌي ماڻهو ۾ ٻڌي آهي، سنڌي ماڻهو ۾ ايڪو آهي. سماجي اڳواڻ وڪيل ڪانجي راڻي جا توهان ويچار ٻڌا ٿا هن وقت اسان سان گڏ موجود آهي سماجي اڳواڻ ۽ جسقم اڳواڻ جيڪو آهي ذيشان لغاري جيڪو اسان جو سنڌ ٽي وي اسٽيج تي صبح کان ڪري ڪمپيئرنگ به ڪري رهيو اچو ته ان کان پڇون اڄ واري ڏهاڙي ۾ توهان ڪي ڏٺو ڪهڙا ماڻهن جا جذبا هئا. اڄ ڏٺوسين جيئن صبح جو گهران نڪتاسين ته ماڻهن کي ٽوپيون اجرڪون پاتل هيون اسان کي ڀاڪر پائي محبت جو اظهار ڪري رهيا ها. ائين جيئن عيد جو ڏينهن هوندو آهي پر آئون سمجهان ٿو هي عيد قومي عيد هئي، سمورين عيدن کان وڏي عيد هئي، ٻيون عيدون ته شايد ڪن مذهبن جي لاء هونديون آهن ۽ ڪي مذهب انهن عيدن کان پري هوندا آهن پر هي اها عيد آهي جنهن عيد جي ڏينهن تي سمورن مذهبي فرقن، سمورن ٻولين جي فرقن، سمورن ويڇن وسارڻ کان پوء به سمورا ماڻهو سمورا ماڻهو گڏجي سڏجي هن عيد کي ملهائي رهيا آهن، انجواء ڪري رهيا آهن، سمورن تنظيمي فرقن کي ختم ڪري، سمورن اختلافن کي ختم ڪري اڄ سنڌ ٽي وي نيٽ ورڪ جي سڏ تي سمورا ماڻهو ميرپورخاص جي پوسٽ آفيس چوڪ تي گڏ ٿي هڪٻئي سان ڀاڪر پائي رهيا آهن، هڪ ٻئي کي مبارڪباد ڏئي رهيا آهن ۽ ثقافتي ڏڻ کي عيد وانگر ملهائي رهيا آهن. آئون سمجهان ٿو ته سنڌ جي موجوده سڄي صورتحال ۾ جتي سنڌ چچريل لاشن سان جرڪندي هجي اتي ۽ بک ۽ بک وگهي ماڻهو مرندا هجن انهن سڀني شين جي باوجود سنڌ هن وقت جهرڪي به رهي آ ۽ سنڌ ٽي وي وارن جيڪا هي ڪئمپ لڳائي ان ڪئمپ تي ماڻهن جي جيڪا رش مون ڏٺي مون کي اهو محسوس ٿيو ۽ منهنجو ايمان تازو ٿيو ته سنڌي ماڻهو سجاڳ ٿي چڪا آهن، سنڌي ماڻهو پنهنجي حقيقتن کي سمجهي چڪا آهن، هي ڌرتي ماء آهي، هن سڄي ڪشمڪش جي ماحول ۾ به اڄوڪو جيڪو ڏينهن سڄو ڏينهن گذريو اهو خوشين جو ڏينهن گذريو، گيتن سان مهڪندڙ ڏينهن گذريو، ڪٿي ڪارا جهنڊا به احتجاجن طور ڏٺاسين، ڪٿي مختلف پارٽين جا به جهنڊا ڏٺاسين، پر ان هوندي به هن گڏڙيل ماحول ۾ به سنڌي ماڻهن اهو پيغام انهن دشمنن تائين پهچائي ڇڏيو آهي ته اسين هنن سڀني شين ۾ به گڏ آهيون. توهان سڀني مهرباني. اڄ جيڪو ثقافتي ڏهاڙو ملهايو پيو وڃي ۽ صبح کان توهان ڏسو پيا سڄي سنڌ ۾ مختلف علائقن ۾ جهر جهنگ ڳوٺن ۾ جيڪي سرگرميون لڳيون پيون آهن توهان ڪهڙو ٿا ميسيج ڏيڻ چاهيو ڪي ڏٺو آهي هن کي. بنيادي طور تي نذير صاحب هي جيڪو ڏهاڙو ملهايو ٿو وڃي نه ان سنڌ جي شعور ۾ تمام گهڻو اضافو ڪيو آهي. اڳي ننڍڙن ٻارڙن کي خبر ڪانه هوندي هئي ايون جيڪي شهر ۾ ٻارڙا رهن ٿا عام وڏا ماڻهو به رهن ٿا انهن جو سنڌي ٻولي سنڌي ڪلچر سان ڪو تعلق ئي ڪونه هو اهي ڪٽيل هئا ماڻهو تان اسان جا پرائيويٽ اسڪول کڻي ڏسو اتي سنڌي ٻولي پڙهائي ڪانه ٿي وڃي پر جڏهن هي ڏينهن اچي ٿو ته ڀلي اردو ڳالهائيندڙ هجن پنجابي ڳالهائيندڙ هجن پر انهن کي ويس ٽوپي اجرڪ پهريل آ انهن کي جيڪو شعور ڏنو ٿو وڃي انهن کي جيڪو ٻڌايو پيو وڃي هنن ڏهاڙن جي ڪري انهن کي سنڌ پنهنجي ماء لڳڻ لڳي آ. هنن کي سنڌ جي حقن بابت هڪڙي جاڳرتا پيدا ٿيڻ لڳي آ. هو سمجهن ٿا ته ڌرتي اسان جي ماء آهي، اسان کي ان جو تحفظ ڪرڻو آ. هي ڪلچر اسان جي سڃاڻپ آ. ان سڃاڻپ کي اسان کي برقرار رکڻو آ ته جيئن دنيا کي خبر پوي. سڄي دنيا جا پنهنجا هڪڙو ڪلچر آهي ۽ ڪلچر ئي سڃاڻپ هوندي آهي ماڻهوء جي. هي اجرڪ جيڪا ٽوپي آهي نه اهو واحد صرف اسان جو هڪڙو ڪلچر آهي اها اسان جي سڃاڻپ آهي ته هي جيڪو اسان جي ميڊيا هائوسز جيڪو هي ڏهاڙو ملهايو آهي آئون سمجهان ٿو ته هن ڏهاڙي تمام وڏو ڪردار ادا ڪيو آهي ۽ سنڌ ۾ شعور پکيڙڻ جو ۽ سنڌ سان محبت ڪرڻ جو. ڪئميرا مين حبيب الله لغاري، اعجاز ڀٽي سان گڏ Nazir Panhwar, Sindh T V news, Mirpurkhas.